ئىستانبۇلدا ئانا تىلدا لېكسىيە سۆزلەش مۇسابىقىسى ئۆتكۈزۈلدى. بىز بۈگۈن 21-فېۋرال دۇنيا ئانا تىل كۈنىنى تەبرىكلەپ تۇرۇپتىمىز. كوممۇنىست خىتاي ھاكىمىيىتىنىڭ ئۇيغۇر تىلى، ئەدەبىياتى ۋە مەدەنىيىتىگە قارشى پەرۋاسىزچە يۈرگۈزۈۋاتقان بۇزغۇنچىلىق ھەرىكىتى ئەۋجىگە چىققان بۈگۈنكى كۈنلەردە تۈركىيە ئۇيغۇر ئاكادېمىيەسى ۋەقپى تۇنجى قېتىم ئۇيغۇر ئانا تىلىدا لېكسىيە سۆزلەش مۇسابىقىسى تەرتىپلىدى. 21-فېۋرال خەلقئارا ئانا تىل كۈنى مۇناسىۋىتى بىلەن ئىستانبۇلدىكى ھەرقايسى ئىجتىمائىي تەشكىلاتلارمۇ ئوخشىمىغان تېمىلاردا خىلمۇخىل پائالىيەتلەر ئېلىپ باردى. 22-فېۋرال شەنبە كۈنى ئىستانبۇل ساباھەتتىن زائىم ئۇنىۋېرسىتېتى يىغىن زالىدا ئۇيغۇر ئاكادېمىيەسى ۋەقپىمۇ تۇنجى قېتىم ئانا تىلدا مۇكاپاتلىق لېكسىيە سۆزلەش مۇسابىقىسى ئۆتكۈزدى. ئىستانبۇلنىڭ ھەرقايسى ئوتتۇرا مەكتەپ ۋە ئۇنىۋېرسىتېتلىرىدا ئوقۇۋاتقان قىز-ئوغۇل ئوقۇغۇچىلار، ئاتا-ئانىلار تۇنجى قېتىم ئېلىپ بېرىلىۋاتقان ئانا تىلدا لېكسىيە سۆزلەش مۇسابىقىسىغا ھاۋانىڭ قارلىق ۋە سوغۇق بولۇشىغا قارىماي، ئاكتىپ ھالدا قاتنىشىپ بەردى. ئانا تىلدا لېكسىيە سۆزلەش مۇسابىقىسىغا تىزىملاتقان 17 نەپەر قىز-ئوغۇل ماھىر ئۆزلىرىنىڭ ئەدەبىيات-سەنئەت، تېبابەت، ئاسترونومىيە، پسىخولوگىيە، ئىجتىمائىي تۇرمۇش، سۈنئىي ئەقىل، تەنتەربىيە ۋە ساياھەت قاتارلىق ساھەلەردە تەييارلىغان تېمىلىرى بىلەن يىغىن زالىدا ئۆز ماھارەتلىرىنى نامايان قىلىشقا تىرىشتى. ئايشە ئەمچى «مۇھاجىرەتتە ئانا تىلىمىزنى قانداق قىلساق ئەڭ ياخشى شەكىلدە ساقلاپ قالالايمىز» دېگەن تېمىدا لېكسىيە سۆزلەپ، خىتاي ھاكىمىيىتىنىڭ ئۇيغۇرلارغا قارشى يۈرگۈزگەن قوش تىللىق مائارىپ سىياسىتىدىن كېيىن بۆرتالالىق بىر بوۋاينىڭ يازغان شېئىرىنى كۆپچىلىككە ئوقۇپ بەردى. بۇنى ھېس قىلغان بۆرتالادا بىر ئۇيغۇر دادىمىز 2011-يىلى ھەسرەت بىلەن مۇنۇ شېئىرنى يازغان ئىكەن. ئۆيگە كەلگەن باغاقنى ئوقالمىدى نەۋرىلەر. ھەجىلەپمۇ قۇشقاچتەك چوقالمىدى نەۋرىلەر. نە ئۈچۈن دەپ سورىغان سوئالىغا دادامنىڭ، ساپ ئۇيغۇرچە باھانە توقالمىدى نەۋرىلەر. سادىرمەنۇ سادىرمەن، دادام باقتى ئۈمىدتە. سادىر بولماي كىمدۇر مەن دېيەلمىدى نەۋرىلەر. ئىككىنچى دەرىجىلىك مۇكاپاتقا ئېرىشكەن ئابدۇراخمان ئۈمىد سۈنئىي ئەقىلنىڭ تەرەققىياتى توغرىسىدا چۈشەنچە بەردى. ئابدۇسالام ئارسلان بولسا كائىنات ۋە ھاياتلىق توغرىسىدا سۆزلەپ، ئۈچىنچىلىككە ئېرىشتى. تۈركىيەنىڭ ھەر قايسى ئۇنىۋېرسىتېتلىرىدىن كەلگەن ۋە ھەر ساھەدە تەتقىقات ئېلىپ بېرىۋاتقان ئۇيغۇر ئاكادېمىكلەرمۇ باھالاش گۇرۇپپىسى تەشكىللەپ، ئۇيغۇر ماھىرلەرنىڭ لېكسىيەلىرىنى نەق مەيداندا ئولتۇرۇپ، تاللىغان تېمىسى، مەزمۇنى، ئىپادىلەش قابىلىيىتى ۋە ئەڭ مۇھىم بولغىنى ئانا تىلنى ئىشلىتىش ئۇسلۇبى ۋە نىسبىتىگە قاراپ تۇرۇپ ئادىل باھالاپ، نومۇر بېرىشكە تىرىشتى. مۇسابىقىنىڭ ئاخىرىدا مۇكاپاتقا ئېرىشكەن ئوقۇغۇچى ماھىرلار يىغىن قاتناشقۇچىلىرىنىڭ قىزغىن ئالقىشلىرى بىلەن سەھنىگە چىقىپ، ئۇيغۇر ئاكادېمىيەسى تەرىپىدىن بېرىلگەن مۇكاپات پۇلى ۋە تەقدىرنامىلىرىنى مۇسابىقىدە ئورۇن ئالغان ئاكادېمىكلەر ۋە جامائەت ئەربابلىرىنىڭ قوللىرىدىن چوڭقۇر ھاياجان بىلەن تاپشۇرۇپ ئالدى. بۇ قېتىمقى مۇسابىقىنى ئۇيۇشتۇرۇشقا مەسئۇل كىشىلەردىن بىرسى بولغان تۈركىيە ئۇيغۇر ئاكادېمىيەسى ۋەقپى مۇدىرى ئابدۇلھەمىد ئەپەندىم پائالىيەتنى تەرتىپلەشتىكى مەقسىتى ۋە بۇنىڭدىن كېيىنكى پىلانلىرى توغرىسىدا سورىلغان سوئالىمىزغا جاۋاب بېرىپ مۇنداق دېدى. بىلىنگىنىدەك، ھازىر 21-فېۋرال دۇنيا ئانا تىل كۈنى دۇنيانىڭ ھەممە يېرىدە تەبرىكلىنىۋاتىدۇ. يالغۇز ئۇيغۇرلار ئەمەس، ئۇيغۇر قاتارلىق مۇشۇ ئانا تىلىنى خىرىسقا ئۇچراۋاتقان، ئانا تىلى ئاسسىمىلياتسىيە بولۇشقا يۈزلىنىۋاتقان مىللەتلەرنىڭ ھەممىسى ئۆزىنىڭ ئانا تىلىنى قۇتقۇزۇش ئۈچۈن كۈرەش قىلىۋاتىدۇ. ھەم بۇ پائالىيەت ھازىر كەلگۈچە ئۇيغۇر دىياسپوراسىدا بولۇپ باقمىغان بىر يېڭىلىق بىر پائالىيەت بولدى. ياشلىرىمىزنىڭكى ئۆزىنىڭ ئانا تىلىدىكى سۆيگۈسىنى، ئۆزىنىڭ كەسپىگە ئائىت قىزىقىشلىرىنى ئانا تىلدا راۋان ئىپادىلىشىنى بۇ يەردە كۆرۈش ئۈچۈن، ئاڭلىغۇچىلارغا بىر يېڭىلىق بولسۇن، ئۇيغۇر تىلىدىكى بىر ئىپادىلەش كۈچىنىڭ نەقەدەر باي بىر تىل ئىكەنلىكىنى ئىسپاتلاش ئۈچۈن بۇ پائالىيەتلەرنى قىلىۋاتىمىز. مۇسابىقىگە قاتنىشىپ مۇكاپاتقا ئېرىشكەن ياش ماھىرلەرمۇ ئەركىن ئاسىيا رادىيوسى تور تېلېۋىزىيە قانىلىمىزنىڭ زىيارىتىنى قوبۇل قىلدى. ئوقۇغۇچىلار لېكسىيە تېمىسىنى تاللاش مەقسىتى، كېيىنكى ئوقۇش غايىسى ۋە خىزمەت پىلانلىرى توغرىسىدا ئوخشىمىغان پىكىرلىرىنى بايان قىلدى. مۇھاجىرەتتە ئانا تىلىمىزنى قانداق ساقلاپ قالالايمىز مېنىڭ لېكسىيە تېمام. مەن مۇشۇ ئۇيغۇرچىنى مۇھاجىرەتتە ئۆگىنىش جەريانىمدا، بولۇپمۇ ئۇيغۇر ئانا تىل تور مەكتىپىگە كىرگەندىن كېيىن، ئۇيغۇرچىنى باشقا بالىلارنىڭمۇ ئۆگىنىشى ۋە ئۆزۈمنىڭمۇ ياخشى پۇختا ئۆگىنىپ ئىلگىرىلەپ مېڭىشىم ئۈچۈن مۇشۇ تېمىنى تاللاشنى قارار قىلدىم. ھەم باشقا، مەسىلەن، مۇھاجىرەتتە ئۇيغۇر تىلىنى قانداق ساقلاپ قالالايمىز، ساقلاپ قالالامىزمۇ دېگەنگە ئوخشاش بەزى سوئاللارنى ئاڭلاپ، مۇشۇ تېما توغرىلىق سۆزلەشنى قارار قىلغانىدىم. ئەگەر بىز ئۇيغۇر مەدەنىيىتى ۋە ئۇيغۇرلار بىرلىشىپ، يېتەرلىك دەرىجىدە كۈچلۈك بىر سۈنئىي ئەقىل شىركىتى قۇرۇپ، ھازىرقى كۈنىمىز مەن كۆرسەتكەن شىركەتلەرگە ئوخشاش شىركەتلەر رىقابەت قىلالىساق، بىزنىڭمۇ قولىمىزدا كۈچ بولىدۇ. بۇ ھەقتە كىچىكلىكىمدىن تارتىپ بىر قىزىقىشىم بارتتى. مەن كېيىنچەككە بۇنى ئىزدىنىش پۇرسىتىگە ئىگە بولغاندىن كېيىن، بارا-بارا تېخىمۇ قىزىقىشقا باشلىدىم ۋە توردىن ئىزدىنىش ئارقىلىق ۋە قىزىقىشىمنى سىلەرگە نېمە قىلىش، ئورتاقلىشىشنى لايىق كۆردۈم. ئۆزەم ھەم سەنئەتكە شۇنچىلىك ياقتۇرىمەن ۋە ئۆزەممۇ سەنئەت رەسىملىرى سىزىپ نېمە قىلىمەن. مەن ئۇيغۇرلارنىڭ ئارىسىدا خاتا بىر چۈشەنچە بولغانلىقىنى بىلىپ قالدىم-دە. چۈنكى سەنئەت دېگەن ۋاقىتتىلا ناخشا-ئۇسسۇللام كېلىپ ۋە بەزىلەرنىڭ ئەقلىگە خاتا نەرسىلەر دەپ كەپ قالىدىكەن. سەنئەت زادى نېمە، قانداق نەرسىلەر، راست دېگەندەك ناخشا، ئۇسسۇل مۇشۇنىڭغىلام كىرەمدۇ ياكى باشقا نەرسىگىمۇ كىرەمدۇ؟ مەن فىزىكا ۋە ماتېماتىكا ناھايىتى قىزىقىمەن ۋە ئۇلارنى ياخشى كۆرىمەن. بۇنىڭ بىلەنلا قالماي، مۇشۇ بىلىمگە ئالاقىدارلىق نەرسىلەرنىمۇ شۇنچىلىك قىزىقىمەن. مەسىلەن، كىتابلىرىم، ئوقۇغان كىتابلىرىم بولسۇن، ھەم مۇشۇ بىلىمگە ئالاقىدارلا مەزمۇنلار بولىدۇ. شۇڭلاشقا مەن بۇ تېمىنى كىتابتىن ئوقۇپ يا تورلاردىن ئاختۇرۇپ قاراۋاتسام، ناھايىتى ھېلىقى ئۆزۈمنى جەلپ قىلدى. يەنى ھېلىقى ھەيران قالدىم. شۇڭلاشقا بۇ تېمىنى مەن بىلگەندەك، يەنى كۆپچىلىكمۇ بىلسۇن دەپ مۇشۇ تېمىنى ئويلاپ قالدىم. ئۇيغۇر ئاكادېمىيەسى ۋەقپى تەرىپىدىن تەرتىپلەنگەن بۇ قېتىمقى لېكسىيە پائالىيىتىگە ئىستانبۇلدىن ياش ئۆسمۈرلەر ۋە ئاتا-ئانىلار بولۇپ جەمئىي 100دىن ئوشۇق ئۇيغۇر مۇھاجىرى قاتناشتى.